الو، هلا، احنا سجنا اخوك. مين الاصفر ذا؟ ليش؟ وش سوى؟ كان يحاول يبيع بضاعة مغشوشة، وهذا الشيء يعني انه لازم يدفع غرامة ويطلع من هنا، عشان كذا اتصلنا عليك. تعال ادفع وطلع اخوك. الشبكة سيئة. الو يا نصاب، انا اسمعك وانت صاحي تتصل على هذا، ده ما معه فلوس حتى يعزمك على فلافل. وش دراني انت مسميه بجوالك حصالة الفلوس؟ مين من اهلك ممكن يجي ويدفع الغرامة ويطلعك من هنا؟ اتصل على ابويا وخلني انا اكلمه. يبا تكفى ساعدني يبا. ها وش صار؟ انا قمت ابيع بالسوق وجت الشرطة ومسكتني، ويبونك تيجي وتدفع الغرامة عشان تطلعني من هذا المكان. كم الغرامة؟ 5 مليون. يا ولد سكر، اكيد بيسكر. 5 مليون؟ والله لو معي 5 مليون بتلقاني اجلس ابيع في الشارع. انت وجهك الخطة.